John, what's the meaning of living without you? Mola John, what's the meaning of namaz without you? Mola John, what's the meaning of iman without you? Shahidaine Karbala, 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 Shahidaine Karbala. Habib and Muslim have come to ask for permission to join the garden of love of Allah, fountain of death for wilaya. Mawla Hussein is restless. I can't let you go, my friends. This has no meaning to these men. They ask Mawla a small question. Mawla John, what's the meaning of living without you? Mawla John, what's the meaning of namaz without you? Mawla John, what's the meaning of iman without you? Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala. Habib and Muslim have come to ask for permission to smell the perfume trees of Shahada, the reliever of distress. After Hussein, where is the sand to kiss from under his feet? After Hussein, where is the smile to seek for refuge in the heat? Mawla John, there is no life for us without you. Mawla John, which footsteps to adore without you? Mawla John, whose smile to live for without you? Mawla John, there is no life for us without you. Mawla John, which footsteps to adore without you? Mawla John, whose smile to live for without you? Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala. Habib and Muslim have come to ask for permission to taste the sweet taste of sharp arrows, delightful flavor of spears. For you, Hussein, these hearts beat. For you, Hussein, these chests breathe. These necks created for you. We have a small question for you. Mawla John, what life have we known without you? Mawla John, this blood in our veins is for you. Mawla John, our souls were created for you. Mawla John, what life have we known without you? Mawla John, this blood in our veins is for you. Mawla John, our souls were created for you. Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala, Shahidaine Karbala,
شهيدين كربلاء. Habib and Muslim have come to ask for permission to join the garden of love of Allah, fountain of death for wilaya. Mawla Hussein is restless. I can't let you go, my friends. This has no meaning to these men. They ask Mawla a small question. Mawla John, what's the meaning of living without you? Mawla John, what's the meaning of namaz without you? Mawla John, what's the meaning of iman without you? Mawla John, what's the meaning of living without you? Mawla John, what's the meaning of prayer without you? Mawla John, what's the meaning of iman without you? Shaheedain Karbala, Shaheedain Karbala, Shaheedain Karbala, Shaheedain Karbala. Labbaik ya Hussein, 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 labbaik ya Hussein. أنا مظلوم حسين حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا محروم حسين إذا صولت لا فتى إلا أليد شأنته إذا صولت لا فتى إلا أليد شأنته ميبرد شمر السرد معجر فكيف تصبحون آل أبو سفيان بعزت في بيوت آمنين آل أبو سفيان بعزت في بيوت آمنين آل ما دور از وطن یا قاید قومی یعلمون انا مظلوم حسین انا محروم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا محروم حسین انا مظلوم حسین انعم الله علينا برسول مدني انعم الله علينا برسول مدني هو جدي وأبي وواسط الكون علي هو جدي وأبي وواسط الكون علي خيرة الله من الخلق أبي خيرة الله من الخلق أبي بعد جدي فأنا ابن الخيرة بعد جدي فأنا ابن الخيرة أنا مظلوم حسين أنا محروم حسين
حسين أنا مظلوم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين فضة قد خلصت من ذهب فضة قد خلصت من ذهب فأنا الفضة وابن ذهبين ذهب من ذهب في ذهب ذهب من ذهب في ذهب ولجين في لجين في لجين ولجين في لجين في لجين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين لما يا قوم تريدون ببغي وفساد يا قوم تريدون ببغي وفساد لما تسعون بقتل بلجاج وعناد لما تسعون بقتل بلجاج وعناد ليس والله سوانا خلف بعد النبي ليس والله سوانا خلف بعد النبي فرض الله على طاعتنا كل عباد فرض الله على طاعتنا كل عباد أنا مظلوم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين من له جد كجدي في الورى من له جد كجد في الورى أو كشيخي فأنا ابن العالمين أو كشيخي فأنا ابن العالمين فاطم الزهراء أمي وأبي فاطم أمي وأبي قاسم الكفر ببدر وحنين عبد الله غلاما يافعا عبد الله غلاما يافعا وقريش يعبدون الوثنين يعبدون اللات والعزى معا يعبدون اللات والعزى معا وعلي كان سل القبلتين وعلي كان سل القبلتين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين أنا محروم حسين وأبي شمس وأمي قمر وأبي شمس وأمي قمر فأنا الكوكب وابن كوكب وابن القمرين أنا مظلوم حسين أنا محروم حسين أنا محروم حسين أنا محروم حسين چیست تقصیر من ای قوم که امروز جهانی شده آماده به قتلم همه با تیغ و سنانی در شما نیست ز اسلام نه نامی و نشانی در شما نیست ز اسلام نه نامی و نشانی انا عطشان و قد احرق نطقی و لسانی انا ظمآن و قد احرق قلبی و فؤادی انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین أنا محروم حسين أنا محروم حسين أنا مظلوم حسين زیر خنجر شه لب تشنه حسین گفت تو ای شمر ستمکار تو ای ملحد مکار تو ای غافر غدار اگر من نشناسی بگویم بشناسی حسینم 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 ضیاء القمرینم قتیل الوجدینم امام الحرمینم انا الفضة وابن الذهبینم انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین
حسین انا محروم حسین انا مظلوم حسین منم شهبر جبریل منم شهبر جبریل منم آیه تدهیر منم نخله خوبان منم زاده زهرا منم عرش و منم فرش منم کرسی و لوح و قلم و باعث ایجاد دو عالم انا مظلوم حسین انا محروم حسین انا محروم حسین انا محروم حسین انا مظلوم حسین انا محروم حسین حسین